اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا، سنگی دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر و خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ جی بالکل، اس ویلے اساں موجود ہاں جی دینے چوکے وچ کھلتے ہاں۔ تے پچھے تکنے ہوسو جی قیصر دہی بھلے، تے اس پاسے جناب مرسے شرسے لگے ہوئے، ٹھیک ہے۔ تے اج بازار آئے ہوئے ہاں، نالوں نال بازاراں نی صورتحال نالوں نال دس تکنے ہوسو۔ سردیاں آئی گئیاں تے ڈرائی فروٹ دینے نا۔ تکنے ہوسو رش پیا، ٹھیک ہے، میں منگلا روڈ پر ہاں۔ چاچا ماڑے مونگ پھلی پہ بھنے، زبردست۔ منگلا ڈیم نی تازہ مچھی، تازی ہے۔ اے کیڑی ہے؟ روہو ماشیر۔ کتنے نی ہے کلو؟ یہ کیا ہے؟ اچھا، یہ ملی۔ یہ نال جیڑی ہے جی؟ روہو ماشیر۔ ٹھیک ہوئی گیا۔ اے تکنے ہوسو ناریل، کچی گری۔ لالا کیا حال ہے، ٹھیک ہو؟ کس طرح نے؟ ہے 500 روپے۔ کتنے؟ ہے 500 دا، 400 دا۔ تے جیڑا گھر کھڑا تے نہ کھولو تو کتنے نا ہوسی؟ گھر کھڑا تے کھولی تے نہ دیو تے کتنے نا ہے؟ جی ظہیر صاحب، اے کیا نال رکھیا نے اس پاسے؟ اے کھجوراں پئیاں۔ کدھر بیٹھے ہو؟ میں؟ سوال نہیں پیدا ہوئی سکنا۔ سوال نہیں پیدا ہوئی سکنا۔ اے جناب تکنے ہوسو جوس، فریش جوس جناب، اناراں نا تے گاجراں نا۔ ظہیر صاحب بیٹھے وے، پانے میں میں پلاساں۔ اے تے جلے گلاس اچھی رہسن نا، پھر پتہ لگسی کہ جوس کیڑے پاسوں آیا۔ کیا آخنے؟ ٹھیک ہے۔ کیا آخنے ہو؟ بل صاحب ہے نا، یہ بل صاحب ہے نا، یہ تو تے ڈرایا بڑا سی۔ اے ڈبہ آندا نا ہن موٹرا نا۔ ڈبہ جی 2200 لبا۔ مہنگا لبا۔ یہ 2200 نا جی بڑا چنگا لبا، نہیں تو کسا دور ہی۔ 1.5 ہے، 5 ایم ایل ہے۔ بسم اللہ جی، ظہیر صاحب۔ جی استاد جی۔ اے تکنے ہوسو جوس آئی گئے۔ اے کیڑا کیڑا جوس ہے جی؟ اس میں کیا کیا پیا؟ انار۔ ٹرائی کرو ہاں۔ کیسا ذائقہ؟ پتہ نہیں کیڑیاں کیڑیاں گلیاں چ کچھرا سو اج۔ ادھر کو جلیو۔ ادھر بھی کوئی چیک کرنا۔ چودھری پلازہ، فوناں نی ساریاں دکاناں ہی اتھے۔ اس ٹائم آئی گئے جی البلال مارکیٹ، ٹھیک ہے۔ اے پچھے تکنے ہوسو بیکری ہے البلال۔ تے ہن جانے پے آں، ظہیر صاحب اگے اگے ٹرن لگے وے۔ میں پچھے پچھے نیتی ہے، بریک تے لانے کو نہیں پے، جوس پیتے نے، پتہ نہیں کوئی پیٹا کی درد پئی گیا نے۔ ظہیر، جوس ٹھیک سی، ماڑے پیٹے تھوڑا محسوس ہون لگا آ۔ تساں کھادا والا مال اس محسوس ہی ہوسی۔ اچھا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور بھائی، صحتاں طبیعتاں؟ اے جناب تکنے ہوسو ظہیر صاحب نے کمبل کھلائے وے۔ 4500۔ ظہیر صاحب۔ وہ ہلکا ہے، کونی نا پھر حال پیا۔ میں دسو نا کیڑا چاہینا نے؟ چلو، میں تو پتہ بندہ ہور لینا ہے۔ اپنے واسطے کمبل چاہینا؟ آپ ہی چاہینا، بس ایویں لتاں بونے دا ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے کمبل کیا ہے اس کا؟ یہ ٹھیک نہیں ہے؟ کہنے ہو بھیا، میں تو آنا بڑا خوبصورت کمبل ہے۔ جی۔ تے کہنے پسند نہیں آیا؟ اس نے کلر کوئی تک دسو، اس نے کلر کوئی ہور دسو نا۔ انہیں کلر نہیں پسند آیا۔ کوئی پیس گئے، پھر اس تو اچھے ہیں نہیں، وہ دس دیں۔ ماڑی سنو نا، یہ پھر دسو ماڑا نا۔ اچھے تے پھر ماڑی پسلی تو زیادہ ہو۔ گل سنو نا، اچھے۔ اصل چ اس تو ہلکے آئے کونی نا لے۔ ایڈی پسلی تساں نی ماڑی کوئی نہیں، ظہیر صاحب، تساں نی پسلی چنگی ہے، تگڑی پسلی ہے۔ یہ کمبل اچھا ہے۔ 4300 روپے دا۔ اے تکنے ہوسو جی۔ اے بھیا، اے جانماز ہے؟ جی، جانماز۔ ماشاءاللہ جی، کتنے خوبصورت جانماز ہے۔ کتنا؟ باقی ظہیر صاحب، کمبل پسند آیا تساں کی؟ کمبل پسند ہے؟ اے بھائی ہور اپنے میں، ٹھیک ہے، اپنی دکان ہے، سودا لینا کری کساں کوئی نہیں مسئلہ۔ تساں کمبل پسند کرو۔ اے کھوکھا ڈبہ دسن میں۔ کمبل تساں پسند کرو۔ کمبل آخر کار جی پسند ہوئی گیا، فائنل ہوئی گیا۔ تکنے ہن بھائی ہور کرنے کیا ہے۔ باقی تساں مارکیٹ تکی سکنے ہو، تقریباً مارکیٹ جتنی بھی ہے نا، یہ ساری جڑا ہے نا، یہ اے کپڑے، ٹھیک ہے، ہوئی گئے چھاچ وغیرہ، اس تو بعد بیڈ شیٹاں، کمبل، اے پوری مارکیٹ ہے جنہاں نے اس نے تو اے سب کچھ ملی سکتی ہے۔ سودا آئی گیا جی، تکی سکنے ہو، کمبل چائی کندا جی۔ ٹھیک ہے بھائی، مہربانی، اوکے، شکریہ۔ صاحب، کدھر جائی رہے ہو، کہڑے ملک وچ؟ دبئی چ فلائٹ کدوں لتھی؟ میں بھی تو کیا ملک ہے، کوٹھا۔ دبئی چ کدوں آئے ہو؟ کمبل ہی خالی آندا نے۔ اے تکو نا ڈبہ جائی رہیا میرپور دینا۔ کمبلاں سمیت ہی وچ ہوئی جاؤ نا۔ مری والے پاسے جلیو تے کمبل دینے چاہیے نے۔ نیٹ ہی دسنے سا کہ کمبل لازمی ہے، مری سردی بہت زیادہ ہے۔ اتھوں کیا کیندا ہے؟ سستا لبنا مری والے پاسے، مہنگے۔ اساں جاں جاں ٹھنڈ ایریا چ جاساں اگے، ادھر چیزاں مہنگیاں ہو جانیاں۔ یہ گل ہے۔ تساں اتھوں ہی کری گئے نا، نکسو نا، کچھ خانو پر ہے۔ گنے والا جوس پی نال سردی نہ لئی تے۔ کچھ خانو جڑا پر نکسو نا، تے کمبل جڑا لائی تے نہ بائی گنے لتاں پر۔ اے ماشاءاللہ تکنے ہوسو، شہر کو سب خوبصورت اور صاف رکھیں۔ شہر کو خوبصورت صاف رکھیں۔ پورا ٹائم ماڑے نال دینے گزاری، ٹھیک ہے۔ تے میں سائیڈ پر آیا، ایک دو چیزاں آنیاں سن۔ تے ظہیر صاحب نے فون کیتا، "کتھے ہو جی؟" آخیا جی فلانے ہوٹل ہے، پتہ کیڑا ہوٹل جی؟ پی سی ہوٹل۔ پہلے تے میکی پی سی ہوٹل لبھا ہی کوئی نہیں، ٹھیک ہے۔ جسلے میں لوڑیا، اگے آیا ہاں، ٹھیک ہے، او اس میں نالوں نال دسنے آں، اج انہاں نال مکنے آں۔ تکنے ہوسو، اے زیادتیاں کلیاں کلیاں، ایک گل ہے کرنے والی، کیا چلی رہیا؟ پیٹ درد ہے 5 روپیہ۔ اچھا، ٹھیک ہوئی گیا۔ دال چلی رہی ہے۔ چار کیلے کھائی، ناشتہ کری، ٹھیک ہے، تے سفر وچ۔ تے دوئی گل اے کہ اپروں چلنی پئی جناب دال۔ کیا بات ہے۔ تے ماڑی یاد کوئی نہیں سی رہی۔ کیا آخنے ہو؟ وہ دال وال ہے؟ میں تو نہ کھانا، یہ بری کوئی۔ میں ناشتہ ٹھیک کیتا سی، میکی بالکل کوئی دل نہیں ہے۔ میں کھانا ہونا تو آئی جانا۔ لیکن ہے کہ اس ہوٹل کا نام کیا دسیا؟ میں لوڑی بھی پاگل ہوئی گیا، پی سی ہوٹل۔ ٹھیک ہوئی گیا، دال کی بنائی ہے، ول بنائی؟ ٹھیک ہوئی گیا، دال ہی روٹی صحیح بنائی۔ صحیح ہوئی گیا، صحیح ہوئی گیا۔ کیا وجہ؟ پسینہ آ گیا۔ او ہو ہو ہو۔ کیسی دال ہے؟ نہ جناب، حکاں نال پئیاں یا بیلچے نال مرچاں پئیاں۔ بیلچے نال؟ او ظلم کیتا۔ مرچ تیز ہے۔ آنے سونا پی سی ہوٹل نی دال بڑی مزے نی ہے۔ ہیں جی؟ غلطی، آخری غلطی کری بیٹھے ہو۔ ہن نہیں سی۔ بچہ نال کھائی کنے ٹھیک سی۔ یہ جنے کوئی کھلی تے مرچاں پئیاں ہے نا۔ ظہیر صاحب، اساں تے چاہ پیساں، چاہ آئی گئی ہے ماشاءاللہ جی، چاہ نائس دسنی پئی ہے۔ ساڑے کول اتنا ڈاڈا میدہ کونی ہے، جتنا تساں جڑا نا برداشت کری رہے ہو۔ اج تساں تے کھانی چاہیے۔ چاہ شاہ پینے آں، پھر جناب مزید گپاں۔ چودھری کتاب، ماشاءاللہ جی۔ تکنے ہوسو۔ تے تساں کیا چیز ملی سکنی ہے؟ بچیاں نے ٹفن، بیگ۔ ہاں نا، ٹھیک ہے نا؟ کیا چاہیے سی نے؟ کون لبھا تساں؟ تساں کیا چاہیے سی؟ کون لبھا؟ سٹیل نا پھٹا چاہیے سی، نہیں نکے لبھا۔ واسطے؟ ہاں۔ پھٹا۔ کیا آخنی ساڑے کول کیڑے وے؟ او لکڑی نے، لکڑی نے، تروڑی چھوڑنے، اوہ چاہیے کنے مارنا۔ او نہیں یار۔ یہ تکنے ہوسو جی، یہ گیس آندا وا سی، اس کو مسئلہ ہویا سی، تے وی جڑا ٹھیک کرایا، ہن تو بھائی ہوراں کول چیک کرن پیا۔ ہاں جی، لالا ٹھیک ہو؟ ہوئی گیا سیٹ؟ کل اس ویلے محی الدین مارکیٹ وچ کھلتے ہیں، تے لالا ہور ساڑے جڑا انہاں نے دکان ہے، کیا نام ہے ماڑے بابے نا؟ احسان۔ احسان۔ تے دکان ہے، کیا نام ہے؟ احسان سولر اینڈ الیکٹرانکس۔ ٹھیک ہوئی گیا۔ ماشاءاللہ۔ ریپیئرنگ بھی کرتے ہیں اسی، آل راؤنڈر۔ ریپیئرنگ بھی کرنے، ٹھیک ہے۔ آل راؤنڈر۔ آل راؤنڈر۔ تے ماڑا چولہا جڑا سی نا، جڑا سلنڈر سی، گیس سی، ٹھیک ہے، سی کوئی پرابلم آئی ہوئی سی، چلو میں آئے میں سوبی نالے بھی جڑا نا۔ اوکے ہوئی گیا لالا۔ باقی سائیڈ پر تکڑی سکنے پیچھے جڑا نا پنڈیاں نی بھی دکان ہے۔ باہر یادگار چپس والے۔ صحیح ہوئی گیا، باہر یادگار جڑا چپس والے بھی ہے۔ تے ٹھیک ہے لالا، ہوئی گیا۔ باقی یہ تکنے تو گڈی کھلتی ہے، تے ظہیر صاحب جڑا نا اتھا ہن کیلے خریدنے۔ ماشاءاللہ تکنے ہوسو تازہ کیلا، یہ کنو آئی گئے نے۔ یہ تکو نا۔ دال لگانا۔ ظہیر صاحب سنگ داد نہیں لائی نا۔ یہ تکو نا، ملوک آئی گئے نے، جاپانی پھل ہے کھان۔ اور ٹھیک ہو؟ یہ تو ٹھیک ہی ہیں۔ اساں جڑا نا ہن کافی ٹائم ہوئی گیا، ٹھیک ہے۔ تے تیاری بنانے میں کرا نہیں۔ ہاں جی، آخر کار جناب دینیوں پھری توری تے واپس آئی گیا گھر۔ تے اس لے جناب آئی گیا جی ماویں سہنوں نے گھر۔ تے پتہ نہیں اج دوا دھیاڑا ماما ساڑا وی کونی دسے، جلنے آں پتہ کرنے آں کوئی کیا وجہ، کوئی صحت طبیعت ٹھیک ہے نہیں یا کونی، کیا کری رہے۔ السلام علیکم ماما جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، طبیعت ٹھیک ہے جی۔ کیا ہوئی رہیا؟ اے تکو جی، بننی پئی چھولیاں نی کڑاہی۔ چھولیاں نی کڑاہی؟ ہاں۔ کوئی نویں ڈش کڈی؟ کڑاہی چھولا۔ پہلے مکی ایہہ دسو کہ کدھر سو، دو دھیاڑے ہوئی گئے کوئی؟ دو دھیاڑے غائب۔ کیا وجہ؟ صحت گڑبڑ سی؟ صحت نی سی گڑبڑ، صحت ٹھیک سی، پر کسے گم شم ہونا پینا نا دے۔ صحیح ہوئی گیا، کوئی کم اچ مصروف۔ انڈر گراؤنڈ ہی ہونا پینا کسے ویلے۔ تے ماما جناب بنائی رہے جی اس لے چھولے۔ تساں کی نالو نال دسنے آں۔ جی دیسی سٹائل نے۔ دیسی۔ ہاں۔ ماشاءاللہ جی۔ شورے والے نہیں ہے، بغیر شورے نے۔ خوشبو تے بڑی سوہنی ہے۔ ہائے، کیا بات، دیسی چھولے۔ مٹھی اگی بھی بھجن پے۔ ہاں۔ کیا بات ہے۔ آ جناب چلسن نا چھولے، چھولیاں نال نان نہیں ہونے چاہیے؟ نان لے اساں لینی، نان لینی، لینی، نان کھانی چاہیے، لینی نان بڑے مزے نے۔ نان۔ اتھے بڑے زبردست۔ روگڑی نان کا لبھن نا، نوگڑی۔ روگڑی بنی سکنے، پر کی اساں بھی بنانے نا، بس سادے نان چنگے لگنے نا۔ سادے نان اج چلسن جناب، چھولیاں۔ سادے نان لے آونے آں۔ اج تہاڈی ڈش اساں ٹرائی کرنی ہے۔ ہائے، کیا بات ہے، کیا بات ہے جی۔ میں پتہ کراں، کوئی بہوں دھیاڑے ہوئی گئے، کوئی پتہ نہیں کوئی۔ بس یہ بس لوڑے پورے لگے سے نا۔ چلو، تو کنکاں پاسوں کنکاں رہی گئیاں ساریاں، اور جمع سریاں سب کچھ رہی گیا جی۔ چلو، اللہ۔ اج سویرے لگے سوں ادھر ہی۔ مسیں ویلے ہوئے تے رہی گئے گھر آلے۔ ٹھیک ہوئی گیا۔ ہن جناب اساں بنانے آں چھولے ماویں سنو نال، ٹھیک ہے۔ ہاں۔ ویڈیو جیڑا نا ٹھیک ہوئی گیا لمی۔ تے انشاءاللہ پھر ملنے آں نیکسٹ کسے اچھی جی ویڈیو نال۔ اپنا رکھیا خیال۔ کے ساتھ ملیں گے۔ ہاں، ڈشاں نال ملنے آں یا ویڈیو نال ملنے آں۔ ویڈیو نال ملساں یا ڈشاں نال ملساں، کل ملیں گے۔ ہاں، اللہ سننے والا۔